انشاءاللہ ظالمو تہاݙے نال مکسوں اور بدلہ اساں گھنسوں، تساں ساکوں وسرایا نہ پئے۔ اور تساں ساکوں معافی کون ݙتی، رعایت کائن کیتی۔ تے اساں وی رعایت کون کرنی، انشاءاللہ چوڑیاں اساں وی کون پائیاں ہویاں۔ اساں تے السلام علیکم، ہیلو گائز، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ تاں ہور سݨاؤ سنگت، کیا حال ہے؟ خیر خیریت ہے؟ ٹھیک ہو؟ جئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کر گھنو سبسکرائب۔ تساں پچھلے ولاگ ݙٹھے ہوسن، کیونکہ ساݙے ݙو چار ݙینہہ، ترے ݙینہہ وقفہ آ ڳئی ہے ولاگاں دے وچ۔ ایں وجہ توں وقفہ آیا ہے۔ اصل مسئلہ اے ہے، ݙٹھے ہوسن، کیونکہ اساں جیڑھی جگہ تے پھسے ہوئے ہاسے نا، ٹھیک ہے، ساݙے پچھوں ول او چور جیڑھے ہن، جنہاں کول اساں ڳئے ہاسے، ہیلپ کیتی ہاسے، تاں او ول ساݙے پچھوں آ ڳئے ہن، ٹھیک ہے نا۔ اساں انہاں توں بچدے بچدے، ہک تاں اتھاں مسئلہ ہے ساݙے کولوں سروس دا ٻہوں، کیونکہ ساݙے ولاگ اپلوڈ نہ تھیندے۔ ایں وجہ توں ݙو ساݙے پچھاں ولاگ وی شارٹ تھئے ہن۔ اور اے جیڑھے پچھلے ولاگ ݙو ہن، اے اساں ݙو ترے ݙینہہ پہلے دے بݨے ہن ساݙے۔ اساں انہاں دے ݙر توں بھڄدے بھڄدے رہے ہیں، لیکن اساں کوئی ولاگ نہیں بݨایا، ٹھیک ہے، نہ ہی اساں ولاگ بݨا سڳے ہیں۔ باقی اڄ اللہ خیر کرے، ساکوں کوئی تھوڑا جیہا محسوس تھئے بھئی اتھاں کوئی سیف جی جا ہے، اساں رات دا ولاگ ایں وجہ توں بݨیندے پئے ہیں۔ بھئی اساں کہ چلو اتھاں کوئی سروس وی ہے، اپلوڈنگ وی ہے، تاں اساں ایں وجہ توں ولاگ بݨائے بھئی چلو پچھاں ݙس ݙیوں بھئی اساں خیر خیریت نال ہیں، ٹھیک ہے۔ تاں باقی اللہ خیر کرے، دعا کرو تساں۔ اے ویوراں دی دعا نال اساں ودے ہیں، ٹھیک ہے نا۔ تاں باقی ویور تساں وی دعا کریندے ہو اور دعا کیتی رکھی کرو۔ اللہ خیر کریسی، اللہ تعالیٰ اے مصیبت توں ساݙی جان چھڑیسی انہاں ظالماں کولوں، ٹھیک ہے نا۔ تاں اساں انہاں ظالماں کول جس ٹائم جان ساݙی چھٹ ڳئی ہے، انشاءاللہ اساں گھر وی پہنچ آسوں خیر خیریت نال۔ تے باقی اتھاں اڳ شڳ ٻالی سے، اے سامݨے ݙیکھو بھائی دا ہتھ وی ہݨ۔ ارے ہتھ کوں نا جس ٹائم ٹکور کرینا نا، اتھے گرم کرینا، ہاں۔ اڳ دے اتے تاں بڑا یعنی کہ سکون آندا ہے۔ سکون تاں بھائی جان آوݨے، جس ٹائم ٹھردا ہے، اس ٹائم سکون کائے۔ معاف کریسی اور اللہ پاک کرم کریسی۔ اے اللہ پاک ݙکھ ݙتا ہوسی۔ اور اے لعنت اور تہمت تساں چاوݨی سی، اے تہاݙے منہ تے صرف تہمت لکھی ہوئی ہے، اے تساں تہمت ہی چائی ہے۔ باقی اے ݙکھ ساکوں آوݨا ہی اس طریقے آوے یا کہیں ٻئے طریقے آوے، اے صرف تساں لعنت چائی ہے اور تساں ہیوے لعنت چاوݨ جوڳے، تساں او چا گھدی ہے۔ انشاءاللہ جلد جلد اساں جیویں اپݨے گھر پہنچدے پئے اور پہنچ کے اور تہاکوں میں چیلنج ݙیندا ٻیٹھاں، اساں آسوں اور تہاکوں بدلہ گھن کے ݙکھیسوں بھئی بدلہ کیویں گھنیندا ہے۔ کیونکہ ساݙیاں ہن نا، ٹھیک ہے نا، اساں جیڑھیاں ویڈیو اپلوڈ کیتیاں اوندے تے اللہ خیر کرے، لوکیشن وی اساں سارا لوکیشن وی گھن گھنسوں، سارا کجھ کر گھنسوں۔ باقی سانوں الحمدللہ the tension کائے نہیں۔ تاں باقی انہاں تاں اے علاقے پھرے ہوسن نا، گݙیاں تے چڑھ کے، ہاں۔ موٹر سائیکلاں تے، کاراں تے وغیرہ تے چڑھ کے، موٹر سائیکلاں تے۔ باقی اساں سارا علاقہ پیدل چھاݨی کھڑے اور پھرے کھڑے۔ اور انشاءاللہ ساکوں اے علاقے دوبارہ آوݨ کیتے کوئی مشکل کوئی نہیں، کیونکہ اساں ہر راہ رستے دے واقف تھئے کھڑے ہیں بھئی اتھوں کیویں ویݨا ہے، کیا کرنا ہے۔ او تاں اساں جنگل دا ٻوٹا ٻوٹا اساں چھاݨی کھڑے ہیں اور جنگل دا ہک ہک درخت اساں ایویں سمجھ پچھاݨی کھڑے ہیں۔ اللہ پاک کرم کریسی، اساں جلد جلد پہنچ پوسوں اور اے وقت آندے رہندے نے۔ اس ٹائم انہاں the time ہے پیا، او کر گھنن جتنا تھیندا نے۔ جس ٹائم سادر اوں آکھیا دریا کݙاں ہک مݨی نہیں وہندا، جیڑھا دریا پاسا پرتیندا ہوندا نا، تاں وت اوں آکھیا چاہی ہوندا، ڈھا فنا کیتی ہوندا۔ انشاءاللہ پاسا ہے پرتݨ والا میں جلد جلد۔ تساں انتظار کرو تے ݙیہدے رہو بھئی کیویں پاسا پرتیندا ہے تے اور کس ٹائم ساݙا وقت آندا ہے، اساں انہاں کوں بدلہ کیویں گھندے اور گھن کے تہاکوں ݙکھیندے اور تہاݙیاں محبتاں قائم رہیاں ایویں تاں انشاءاللہ ساکوں کجھ وی نہیں تھیندا تے نہ وی ساکوں کوئی مائی دا لال کجھ کر سڳدا۔ باقی اللہ خیر کرے ویور، ہݨ اساں اتھاں کوئی اڳ شڳ ٻالی ہے، بھائی تے ہتھ ہے جیڑھا اونوں تھوڑی گرم کیتا اسے، ٹھیک ہے نا؟ اللہ پاک ہی کرم کرے۔ تے باقی اللہ خیر کرے، ہݨ اساں نا اتھوں کوئی تھوڑا جیہا سفر کرینے ہیں اڳاں، سفر کر کے ونڄ کے ریسٹ ہی مریسوں کوئی، ٹھیک ہے نا؟ کیونکہ رات دا سفر جیڑھا ہوندا تہاݙے سامݨے ہی ہے، ہے تاں سارا اے جنگلات ایریا، ٹھیک ہے نا؟ تاں اساں اے کوشش اے کیتی ودے ہیں بھئی چلو۔ ڄلوں اڳاں، میکوں نیندر بڑی زیادہ تنگ ہاں، نہیں، انج نا گھنٹہ ݙیڑھ۔ یار، نیندر بڑا ٹائم ہی تقریباً نا ساݙے کول ٹائم تھی ڳیا 10، 10:30 وڄدے پئن رات دے۔ تاں اللہ خیر کرے، اساں گھنٹہ ݙو ہور وی سفر کریسوں کر کے۔ کیونکہ جس ٹائم اذان آندی، اذان توں اساں تھوڑا پہلے اساں ٹرنا ہوندا، کیونکہ سفر کرنا ہوندا۔ جی، جی۔ جیڑھی جا تے اساں رات گزارنی ہوندی، اتھے اساں ݙینہہ نہیں ایہو کرنا ہوندا اساں، کیونکہ ݙینہہ اڳاں ونڄ ساکوں ابھرے، کیونکہ اے پتہ نہ لڳ ونڄے انہاں کوں بھئی ایں جگہ تے رات ہی نہ گزاری۔ جی، جی۔ کیونکہ اساں اپݨی لوکیشن وی چینج کرنی اور سارا ماحول وی چینج کرنا بھئی اساں کس طریقے نال ودے ہیں۔ باقی ٹھڈ کافی زیادہ ہے پئی، اللہ پاک کرم کرے، تہاکوں پتہ ہی سردی دی وجہ نال اساں بڑے پریشان ہیں پئے، کیونکہ سردی اتنی ہے کہ پئی اتھے، اتنی ہے کہ پئی، میں تہاکوں کتنی ہے کہ ݙساں۔ اور تہاݙے کول وی ہوسی تاں سہی، جیڑھے ݙیہدے پئے ویور، تے کیونکہ تہاݙے کول ہوسی سہی، تساں گھر ٻیٹھے ہو، بھائی، او سیف ہے نا، ہر بندہ گھر وچ ہوندا ہے نا۔ سیف پئے ہوئے، کہیں کمبل دے وچ پئے ہوئے۔ اساں اتوں ننگے اتھے رات جس ٹائم گزارنی ہوندی ہے نا، ایویں ککھاں دے وچ سم سم کے اوراں پراں، ایہو جیہاں درختاں تلے، سایہ تلے۔ اور اے تہاکوں پتہ ہے، ایݙا آسان کم نہیں اور بڑا مشکل وقت ساݙے تے آ ڳیا اور اساں گزریندے پئے۔ چلو، اللہ پاک کرم کریسی اور رحم کریسی اور سفر کرنے اپݨا، نال تہاکوں وی ݙکھینے سفر کیویں۔ تھیلا وغیرہ اللہ خیر کرے، چا کیتا سے، تے ہݨ سفر کرینے۔ ہاں، نکل، اللہ خیر کرے۔ تے باقی گائز، اللہ خیر کرے، تساں دعا کرو، ٹھیک ہے، تہاݙی دعاواں دی ضرورت ہے۔ تاں او بندے رب توں منگے نا، رب توں منگے، رب توں منگو، رب روزی ݙیندا ہے۔ اور کہیں دے کھسیاں کھویاں روزی پوری نہیں ہوندی۔ روزی نہیں پوری ہوندی۔ یار، تساں کیا آکھیا بھئی یار، ایویں جنگل دے وچ ودن تے رلدے پھلدے ساݙے ہتھیں آ ڳئے تاں اساں کھس گھنسوں۔ یار، ایݙے وی اساں روٹی کھانے آں، ساکوں وی پتہ لڳدا ہے۔ اور اتنا دماغ ساݙا ہے پیا، اتنا دماغ تہاݙا دماغ۔ جتنا تساں ساکوں سمجھے وچ، منٹ میں فارغ ہوسن۔ ایویں ڳالھ، انہاں دا اتنا دماغ ہووے نا، تاں ساکوں اس مکان وچ ڈھک کے ایویں موراں پراں نہ ونڄے نا۔ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ او ہن اپݨے جگاڑ دے، لیکن ساکوں پتہ ہے اساں اپݨے دماغ نال چلے ہیں اور اساں اپݨے سائنس لڑائی ہے اور اساں اپݨے حساب نال نکلے ہیں، ٹھیک ہے؟ تاں باقی اللہ خیر کریسی، تساں ویوراں دیاں دعاواں ساݙے نال، تاں ساکوں کجھ وی نہیں تھیندا اور نہ ہی کجھ کوئی کر سڳدا ہے، ٹھیک ہے؟ تاں کیونکہ اساں پچھلے ولاگ جیڑھے ساݙے ہن نا، ٹھیک ہے، اتھاں ہݨ تھوڑا جیہا ایزی ہیں اساں، ایزیلی رات دا، کیونکہ رات دا ہے نا، رات دے وچ ایزیلی بندہ اس طرح ہوندا ہے بھئی رات دے وچ کوئی ایݙی ٹینشن نہیں بݨدی، ٹھیک ہے۔ ݙینہہ دا ہوندا ہے مسئلہ، کیونکہ ݙینہہ دے وچ ہر بندہ جیڑھا وی اور اوپر او ݙیکھ کے او ݙیہدا ہے بھئی یار، اے بندے کون ہن، کیڑھی وجہ توں ودن، کیونکہ حالات تاں تہاݙے سامݨے ساݙی ہے، ہتھ اچ تھیلا ہوندا ہے، سامان ہوندا ہے، نہ دھاوݨ نہ کوئی۔ اجڑے کپڑے، جی، ملوٹے، ایویں کتھائیں ٹائم لڳا، ساݙے کول ݙو سوٹ ہن پئے، کہیں نے دھو گھدے تے کہیں نے نہ دھوتے، بس او وت ایویں۔ تے باقی اللہ خیر کرے گائز، اللہ خیر کرے گائز، اساں ہݨ سفر کریندے پئے ہیں، ٹھیک ہے، کوئی سفر کر گھنوں، ولا تہاݙے نال ول حال حوال انشاءاللہ نیکسٹ ولاگ دے وچ ملدے پئے ہیں، جیڑھی حال۔